عرست زينام قدامي منستر رابي أحمد بعلدت مخنيات بمقبار ملقتين كعب حكومة محلالي فوق حزب كريستيان بعلدت يسوس كريستوس تخبر بمتحققاتن بحدنة خون كنزقبا عبوتات هيمانوت قليصهم بعلدت يسوس كريستوس هيمانوتاوي كبرتاتو حليو كبعال كمزقبا ممهر سبكة وانجيل أبا تسفى مريم قبريوت حبيرهم سلام طعن هبلي زخوركم سمعتي تملكتن كمي تمسيو نملا أصعبتي امنة كريستنا انقع ندرو بعال لدت يسوع كريستوس بسلام أصحكم كنمل فتو زيناتات الساعة حيزة متى لقوا زيناتات ندام راحكم ساقم تأنه أنا برحم في السايم فلما بحضر زيناتات كجمر حزب كريستيان بعلدت يسوع كريستوس انتخبر ندك سبات فقري بمهاب كمون بمتحجزن بحدنا تنخون كم زجبا عبوتات هيمانوت جليسهم عبوتات بيت كريستيان أرثوذكس توادو إثيوبيا بيت كريستيان كاثوليكاويت إثيوبيان حبرت وانجلويان أبيت كريستيانات إثيوبيان بعلدت يسوع كريستوس عملكيتهم نملا صعبت امنة كريستنا ملختين كعب حكوم أم حلالي فملهم باتريارك رسانة ليك أنا باباسات بيت كريستيان أرثوذكس توادو إثيوبيا بصو والقدس أبن ماتياس عبزم حلالف وملختي لدت يسوع كريستوس እግዚአብሔር እንደቅ ሰባት ዝፈተወሉ ዓብይ መርአይ አይሎም بعلدت انت نخبر نجر እግዚአብሔር نجر فقري نجر عرقن نجر سلامن عب محبرسب ناي مسرات حسب حزنا كخون يغباون يلوم بعلدت كريستوس ناي እግዚአብሔር بعل بمخانو እግዚአብሔር عمدري سلام نخورد بمصلاي حد بمفتاو بفقرن عرقن مخبار كم زقبا عبوعوي صاوعيتهم اقريبهم لهم كابزي بتوساخي حبرتسب عقم دكماتات بمدقاف تي بعال بحدنت نكخبرون ملختهم ام حلاليفهم يوم ليك باباسات كاثوليكاويت بيت كريستيان اثيوبيا بصو كاردينال برهان يسوس سرافيل بقدوم اب ملا عالم نزلو تختلت امنت كريستنا انقوا نبرهان لدتو بسلام ابصحكم يلوم بعلدت يسوع كريستوس انت نخبر قروابتنا بمحتات استتصقموا وقنات بمحجاز زحامموا بمحتات كخون كم زقباونا جنزيبهم بريزيدنت حبرت وانجلاويان أبيات كريستيانات إثيوبيا باستر صادق عبدو بعلدت يسوع كريستوس ناي سلام طعنان بلصقنان كخون سناي تمنيتهم جليس أملهم حزب كريستيان بعلدت انتخبر ندك سبات زخفلو كبار واقا بمحساب بآخرة فقرن كخبر كم زقباد ما تزاريبهم عب إثيوبيا زلاق السلام نمهناس زقبار صعرتات بمحجاز حانات اقده كصاوت يقبعوني لهم قدامي منستر أبي أحمد بعلدت مخنيات بمقبار ملختي انكو عبس حكوم أم حلاليفهم تم قدامي منستر أبا ملختهم مس اغزيابهر استطال ودسة بيقون بر عرقن سلامن بموراد سلام نمعصال كساب عبدم بمولاد زمس اغن اغزيابهر يلوم كل زقل تعواتي زسانو نجر زي بلو اغزيابهر نعرقن سلامن كبل ناب زيق بو بوتا كم زوردن عقمي نهالو عقم آلبو كوينو كمستر اين ونابريهم እግዚአብሔር نعرقن سلامن كبل اب نيشتي كتما بيتلهم اب استنعق بوتا اب دم بمولادو استردؤمن زي تردؤمن كم زنور دما ازاخيرهم اذا بعلت نخبر وي سلامن عرقن كاب زدلي وغنينا وي كعا نسلامن عرقن كاب زحاد نوينا اليوم لهم منغستي دغاغيمو سلامن عرقن زوج عقمي كمسان قلبوتو بمدخامو استلعله كم زي كونه زغلصوتهم قدامي مستر كل عينت منغستاو عقمي ابيدون حلو سلام عرقن كاب كل بزبلص زبن زساغر تاريخ زقير زبن صقمن مكران زخنبت مفتحي بمخانو كم زخونه مابريهم
ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ኣብ ዘመሓላለፍዎ መልእኽቲ እዚ በዓል እንትነኽብር ሰላምን ዕርቅን ኣብ ሃገርና ንኽዓስል ናይ በዓልና እጃም ብምብርካት ክኸውን ፃውዒተ የቕርብ ኢሎም ሰላማውያን ንዝኸፈልዎ መስዋዕትነት ክብርን ዋጋን ከም ዝህብ ብምሕባር ርሑስ በዓል ልደት ክኸውን ሰናይ ትምኒቶም ገሊፆም እዮም። ምክትል ቀዳማይ ሚኒስትር ተመስገን ጥሩነህ በዓል ልደት ኢየሱስ ክርስቶስ ምክንያት ብምግባር መልእኽቲ እንኳ ኣብፅሐኩም ኣመሓላሊፎም። እቶም ምክትል ቀዳማይ ሚኒስትር ኣብ ዘመሓላለፍዎ መልእኽቲ በዓል ልደት ኢየሱስ ክርስቶስ ኣምላክ ሰብ ዝኾነሉ በዓል ከም ዝኾነ ቅዱሳት መጻሕፍቲ ይነግሩና ኢሎም። እዚ ዝኾነሉ ምክንያት ድማ ወዲ ሰብ ጉስቁልና ክተርፍ ብምግባር ብዕርቂ ሓዱሽ ህይወት ንምሃብ ከም ዝኾነ ብምሕባር እዚ ድማ ጽቡቕ ነገር ንምግባር ናይ ካልእ ወገን ክጽበህ ከም ዘይብልና ዘርኢ ከም ዝኾነ እዮም ገሊፆም። እዚ በዓል ልደት ኩልና ምስ በዓልና ብምትዕራቕ ምስ ናይ ጽባሕ ኢትዮጵያ ንተዓረቕ ብምባል ፃውዒተ የቕርብ ክብሉ መልእኽቶም ኣመሓላሊፎም። ኣይታደም ፈራሕ ንበዓል ልደት ናይ እንኳ ኣብፅሐኩም መልእኽቲ ኣመሓላሊፎም። ብማዕረግ ምክትል ቀዳማይ ሚኒስትር ሓላፊ ማእኸል ምትሕብባር ህንፀት ስርዓት ዴሞክራስን ምክትል ፕሬዚዳንት ፓርቲ ብልጽግናን ኣይታደም ፈራሕ ንበዓል ልደት ናይ እንኳ ኣብፅሐኩም መልእኽቲ ኣመሓላሊፎም ኣለዉ። ኣይታደም ኣብ ማሕበራዊ ሚድያኦም ኣብ ዘመሓላለፍዎ መልእኽቲ ንመላእ ሰዓብቲ እምነት ክርስትና እንኳ ንበዓል ልደት ብሰላም ኣብፅሐኩም እዮም ኢሎም። እቲ በዓል ናይ ሰላም ጥዕናን ፍቕርን ክኸውን ድማ ተመኒዮም። ዝተፈላለያ ክልላትን ርእሳነ ምምሕዳራትን በዓል ልደት ኢየሱስ ክርስቶስ ምክንያት ብምግባር መልእኽቲ እንኳ ኣብፅሐኩም ኣመሓላሊፎም። ክልል ደቡብ ኢትዮጵያ ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ በዓል ልደት ኢየሱስ ክርስቶስ ቃል ተስፋ ድሕነትና ዝተፈጸመሉ ዓመተ ኩነኔ ተደምሲሱ ዓመተ ምሕረት ዝተኣወጀሉ ዕለት ዝሕሰበሉ መዓልቲ እዩ ክብል ገሊጹሎም። እቲ በዓል እንትነኽብር ብመገዲ ፍቕሪ ይቅርታን ሰላምን ቂም ቅርሕንትን ሕነን ብየቕሬታ ብምስጋር ክኸውን ይግባእ ኢሉሎም። ርእሰ ምሕዳር ክልል ህዝብታት ደቡብ ምዕራብ ኢትዮጵያ ነጋሽ ዋጌሾ ልደት ኢየሱስ ክርስቶስ ልደት ወዲ ሰብ ካብ ሞት ናብ ሂቦት ካብ ጸልማት ናብ ብርሃን ዘሰጋገረ ፍሉይ በዓል እዩ ኢሎም። እቲ በዓል እንትነኽብር ብዘየፈላላይ ሕድሕድ ብምትሕግጋዝን ብምድግጋፍን ንሰላምን ሓድነትን ሃገር ብሓባር ጠጠው ብምባል ከምኡውን ከም ሃገር ዘጋጠሙ ተፈጥራውን ሰብ ስራሕን ፀገማት ንኽፍትሑ ብምጽላይ ክኸውን ከም ዝግባእ ኣገንዚቦም። ርእሰ ምሕዳር ክልል ማእኸላይ ኢትዮጵያ እንደሻው ጣሰው ብወገኖም ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ እቲ በዓል እንትነኽብር ብኩሉ መዳይ ብዝሳለጡ ስራሕቲ ትንሳኤ ኢትዮጵያ ጋህድን ምግባር ክኸውን ኣለዎ ኢሎም። ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ብሕልፈት ህይወት ኣይተ ቡልቻ ደመቅሳ ዝተሰምዖም ሓዘን ገሊፆም። እቶም ቀዳማይ ሚኒስትር ኣብ ማሕበራዊ ሚድያኦም ኣብ ዘመሓላልፎ መልእኽቲ ኣይተ ቡልቻ ደመቅሳ ብምሕላፎም ዝተሰምዐኒ ሓዘን ይገልጽ ኢሎም። ኣይተ ቡልቻ ደመቅሳ ብዝኸኣልዎ ኩሉ ሃገሮምን ኣፍሪካን ዘገልገሉ ብቅዋሞም ጽኑዕ ህዝብታት ንምቅራብ ዝተግሁ ሓቂ ኢሎም ዝኣመንሉ ድማ ኣብ ዝኾነ እዋንን ኩነታትን ዝዛረቡ ከም ዝነበሩ እዮም ገሊፆም። ከምዚ ዝበሉ ብርቱዓት ሽማግለታት ምስኣን ጉድኣቱ ንሃገር እዩ ዝበሉ እቶም ቀዳማይ ሚኒስትር ፈጣሪ ነብሶም ይቀበላ ድማ ኢሎም። መሳኒት መፋቅርትና አባያ ናይፈሩ መጽውደ አመትና
بفقري نبعلو تبركتي حزر ما بزرزر ناب زحزنا مزيناتاتي كحلف بتحوت مهيا نزم حدرو كل تميتن عسران حمشتن سراحتنياتات بيت صحفة قدماء منسترن أب تحتي بيت صحفة زعبايو تحجزتي صاونتن انقروت مادي تساليتم أتي سالتين زلوم زي بلوم كماغلو نمغسقاس استسالت مخانو توم قدماء منستر أب استرخبلو مدرخ زغالت أدمام حلافيت بيت صحفة قدماء منسترن منستر قدات كابينين عالم صحاي باولسين مرها سلام مرسا زرزر اللوام بتحوت محيان زم حضروا قلت ميتن عشران حموشتن سراحتين بيت صحفة تقدم منسترن سلاسن حموشتن أب تحت بيت صحفة دقف معباين زي قبر لهم هزاونتي انقدوت حبرا مادي تغيرو زي بتوم خبر قدام منستر بيلغا زتع مسألتين خلوت خفال محبر السبون وانيني بموال كتقبرون من العال تسالت امخانو حلافيت بيت صحفة قدام منسترن منستر قدات كابينين عالم صحي باولوس يقلزا ይሄ እንግዲህ ጥሪ ማስተላለፍ ነው ለሌላውም ማህበረሰብ እዝን አካል ማህበረሰብ መጽዋዕታና ምትሕላፍ ከይድዩ بعلت مزتلو خلو إثيوبيا يتحققزيو زلوه يكافليو أزي متحقاز بحلو خوين قتل حبرت سبنا ننبعلو تحقاقيزو زنبر محبرساب مخاني فلاتيو بعلت مزتلو عبقزاو بزراخبو قلمت انقادات قدن سلزخونه زلوه نزيبلو ككافلي قبا سب حلف سلزلوه يخوني زمقل نزبها لنمقلا حبراونتنان فغرنان نمرعيونيو مسرحتنياتاتنا نعبيوم هزاونتن بعلت مزوتلو معد حبرا نسالتينا نتقتلت 3 عامات قبل علي ازلو هغواف خالي كيسعو خبر قدامي منستر حجز እንዳገበሩ ምጽንሑም ትገልጽ ተሐጋዚት ተናኘ አየነው ደቃን ባዕላን ከየስተማስሉ ንዝተገብረ ደገፍ ልዑል ክብር ከም ዘለዋን ሰላም ሀገር ውሕስ ክኾን ተመንያ አሰር ዝሰናይ ተግባር ካልኦት ክስዕብዎውን ትምዕድ ኑራቸው አነስተኛ እንደኛ ኑራቸው አነስተኛ ለሆነው كم كمانا تحوت من نبابرون زلنا زلوه نزيبلو كم ماقليو ملختي زحلف عقم زبحته نتسقم قول حكبلو يقبا إبل أبي يرخوي بمبال نزقودلهم عكيبو كم تزدقف نزلو أكال نزيبلو أكال كم ماقل ملختي يحلف نسألنت كحسي سرحتين يا بيت صحفة قدامي من شتريا نايز سالتين تربحيت مخانا الزخاخيرة تحقستون بزركابو نخالو تسقوددو كحقزو ملقتا أحليفا كابز تكبر إمامات سناي سلام كبر تمرت كم زغسمت تبره سينور نجارش ملكام سيونو لليلوش ماجارات أنت لن نجارات سناي تخونو نزيبلو من قال كم لمد موساد كم هاجر يخون كم محبرسب زنبرو حاجزالو إلى حسب كابزي بعبيوز تربحنا سناي نت زلك كان استتقمو من قال صبق مخانو أبنت مركابيو حلافيت بيت صحفة قدامي منستر ألم صحي باولوس سناي تكبارات انداسفحنا بعل بمتحققاس كنوقب يقبا زبل ملأختي نملا حزب إثيوبيا أهلي فنيا بزيو አጋጣሚ ጥሪ ማስተላለፍ ምፈልገው بزيو አጋጣሚ መጽዋዕታይ ከቅርብ ዝደሊ መላ ህዝቢ ኢትዮጵያ ንጎረቤቱ ኣብ ጥቃኑ ዘሎ ንመሳርሕቱ ምድጋፍ ባህሉ ክኾን ስለዝግባ ኩሉ ካብ ዝረኸቦ እንዳመቀለ በዓል በሰላም ንክሕልፍ መልእኽተይ ሓደራይ ክሕልፍ ይደሊ ያለውን እያጋራ እየተካፈለ በዓሉን በደስታ እንድናሳልፍ አደራ ማለት ፈልጋለሁ أب كتما عديس أبابا أب تحتم النابرو نزنابرو زيغاتات نابرو ونمحياش زخلو سرحتي يسرح مهلاوم كنتيبا تا كتما دانج أبابي قليسان تن كنتيبا بمخنيات بعلدات أب تحت من نابرو نزركو وغنات معدي أكافي لن اللوام نزبطاب تسفاي لميسا جيتاتشو علمو من محدار كتما عديس أبا أبتا كتما بزلو سبهابتن تكالاتو الكن بمتحببار أبتا كتمان أستات 400,000 دقافن زدليوم وغنات مادي أكافلوم نتمادي زكافلا كنتيبا دانش أبابي مادي كام مكفال بتوساخي أتي كتما من محدار أبتحوت من نوابرو نزركابو نبرتي نابران من محاشن حلافنوتون مووزان زي تفلالو يسرحتي سرح مهلاو قليتان بملاو كتماتشن ينن بروغرام جمرو عملا كتمانا نز بروغرام حويسون أستات لعلي 400,000 زخون وغنات مادي نكافلو مينا ببكفل كتما يخون ببورداو بروغرام كايديو سلازي لو مون نسخاتهم اتبعال دسيلكم كم خلو تقمات خدمانا نكتحلفو بمقبارنا دسيلونا نزم عد مكفال رايخونن عبايتي نايمت تحلاف بروغرامون انها تسالت ايزركب كمزي إنا قبرنا سقطنا برا نبرت كتمانا منكاي حالف النسنايو الناس رحنا إنا ناتكم نبرا قليلو مرأي دما عزيوم كابز حقوسنا سرحتي تروق حيب مخانو نعاخمون انكو حقوسكم مبال
يفوتوا أمونغو زيغاتات بحال متحقاز زتناخرو تمساسلتي تغبارات تتناخيروم نكغصلو دما نبرتي تزاريبوم دستا تسمدونيان እግዚአብሔር ሀገራችን ሰላም ያርገው ተሐጓሲ ተሰሚዕኒ እግዚአብሔር ንሃገርና ሰላም ይግበራ ሕዳጋና ሙሉ ይግበሮ ወልዶ ይባረኸልና ዝተባረኸን ዝተቀደሰን ዘመን ይግበረልና ሰናይ በዓል ሰናይ ልደት ሰናይ መጻእ ጥምቀት ውን ይግበረልና ዛሬ በጣም ደስ የሚል ነገር ነው ሎሚ አዝዩ ደስ በሃለ ነገር እዩ እግዚአብሔር አቦም በዓል ብጽቡቅ ሁነታት ክንሕልፊና አነ በልዐ ጎረቤተይ ጾሙ ይሕደር ዝበሃል ነገር ተሪፉ እዚ ምትሕሳብ እንተዝህሉ እንተሓጋገዝ ደስ በሃሊ እዩ አሁን ዶሮን ዘይቱን ሕዚ ደርሆ ዘይቲ ሕሩጭ ረኺብና ከመ ዝኾነ ኢትዮጵያዊ ነዚ ዓመት በዓል ብጽቡቕ ኩነታት ብምውዓለይ ኣዝየ ሕጉስ እየ ሕዚ እዚ ተሕጓስ እዚ ምትሕብባርን ምርኣየይ ሕጉስ እየ እዚ ምትሕብባርን ተሕጓስን ተተካይ ወለዶ እውን ብሰላማዊ መልክዑ ብኸምዚ ተሓባቢሩ እንተዘሕልፎ ደስ ይብለኒ ኣብቲ ማኣዲ ምክፋል ደርሆ እንቁላሊሕ ዘይትን ሕሩጭን ንነበርቲ ከም ዝተወሃበ ተገሊጹ በዓል ልደት ኢየሱስ ክርስቶስ ሃይማኖታዊ ክብርታት ሓልዩ ክበዓል ከም ዝግባእ ኣብ አዲስ አበባ ሀገረ ስብከት ላፍቶ ደብረ ትጉሃን ቅዱስ ሚካኤል መምህር ስብከተ ወንጌል አባ ተስፋ ማርያም ገብረ ሕይወት ሓቢሮም በዓል ልደት ደቂ ሰባት ካብ ባርነት ሓጢኣት ነፃ ዝወፅሉ መግለፂ ድሕነትን በረከትን እውን ኢሎም ፍሳ መብራህቱ ተወሳኺ ኣለዎ ኣብ ኢትዮጵያ ብተኸተልቲ እምነት ክርስትና በብዓመቱ ብድምቀት ካብ ዝኽበሩ ሃይማኖታዊ በዓላት በዓለ ልደተ ኢየሱስ ክርስቶስ ሓደ እዩ እዚ በዓል በብዓመቱ 29 ታሕሳስ ዝኽበር ኮይኑ ኣብ 4 ዓመት ሓደ ግዜ ድማ 28 ታሕሳስ ዝበዓለሉ ኣቆጻጽራ እውን ኣሎ ኣከባብራ እዚ በዓል ከከም ከባቢኡ ምስ ባህሊና ተጸንበረ ዝኽበር ዋላ እንትኾነ ካብ ግዜ ናብ ግዜ ድምቀቱ ሓልዩ ዝቕጽል ዘሎ በዓል እዩ በዓለ ልደተ ኢየሱስ ክርስቶስ ካብ ሃይማኖታዊ ስርዓታት ብተወሳኺ ከከም ከባቢኡ ነቲ በዓል ዘድምቑ ልምድታት ዘማዕበለ በዓል እዩ በዓል ልደት ኣብ ውሽጡ ብርክት ዝበሉ ባህልታት የማዕብል እምበር ሱር መሰረቱ ግና ሃይማኖታዊ እዩ ክብሉ ኣብ ላፍቶ ደብረ ትጉሃን ቅዱስ ሚካኤል መምህር ስብከተ ወንጌል አባ ተስፋ ማርያም ገብረ ሕይወት ገሊጾም በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ወአምላክና እግዚአብሔር ሰላምን ፍቅርን ምሕረትን ዓቂብኻ ንሆን ኣብዚ በዓል ልደት በሰላም ስለዘብጽሕኻና ነመስግነካ ኣለና ለሀገርና ለህዝብና ሰላምን ረሃዋ ይኹነልና እንዘላለም አሜን አምላክና እግዚአብሔር ነቲ ዝፈጠሮ ሰብ በኃጢአት ስለዝወደቀ ካብ አምላኹ ካብ እግዚአብሔር ስለተፈለየ እንሆ ንዓና ካብቲ ዝነበርናዮ ናይ ኃጢአት ባርነት ሓራ ከውፀና ናብቲ ናይ ክብሪ ልዕልና ንኽምልሰልና ምስ አምላክና ምስ እግዚአብሔር ክንራኸብ እቲ ተዓጽዩ ዝነበረ ድማ ክኽፈት እንሆ ፈለማ ናብዚ ዓለም እዚ ማለት ናትና ማንነት ስጋ ለቢሱ بجك حاتيات كمان سب كوينو أما أخلنا خملالس اتناتنا ناي مدحان سرح نخسرح مجمرتها كاب مبيتاتشن كقدس دنجل مريم بتلقى أسوان جل معرف حدث صحيح وزلوا إنه قدوس جبريل مسيو كتسانسي أخي كم دما ختول ديخي سمو دما يسوع كتب لي أخ بتزبلوا مسرات إنه كاب مبيتاتشن توليدو مالتين بحال لدت يسوع كريستوس ود سب كاب بارنت حاتيات ناس عزوة صلوا معالت دحنتن بركة تجرزو سريزبلو أبا تسفى مريم جبر هيوت بيت كريستيان دما نتي بعال كبري بزهو زخرتات كم تبلو قليتهم نو تولد السفراخة أب يروشاليم أب بيتليهم مالتين بيتليهم مالت بيته بست مالتين موزعلة زي ناي فقري ناي سلام ناي تسفى ناي رهوا ودي سبد ما خام تزنورو بارنت حاتيات تنسألو عابي على سلازخونه بز مسارات بيت كريستياننا دمق بزبله تخبروا الله مالتي كدمي بعل لدت أرثوذكساوي توحدو بيت كريستيان إثيوبيا بصومن صلوتن بركت بولو معالتات كم تحلف زغلصو أبا تسفى مريم كاب درو بعل لدت جميرو دما بمسغانا كم تسنبل حبيروم بصومن بصلوتن بسجدتن يابير أملاخنا نابزي سلازبقعخنا زمص بعل لدت ما تبارك خونلنا مس أملاخنا مس እግዚአብሔር نسمع معلو مجدد ما نسعولو بعالك خونلنا بموال ቅዱስ ቤተ ክርስቲያንና ብትፈል عليه ጸሎትን ስርዓትን እጽይማ ናይ ኢየሱስ ክርስቶስ ልደትን ክብርን ዝገልጽ ዝማሬ ማህሌት ከምኡ ድማ ብሽብሸባ ብዕልልታ ብኸበሮ ብጣቂዒት
بزمن كعزي دمق بزبالة بيتكتانا تخبروا مالتي أمنتي أبا أوان بعالدت بمنفس متحققات نخحلف ودما أباوي ملئختم محلالفهم كمتي أو إنجيل ماتيوس معرف إسرح مشتي اسم رهبكو أبلائكمني سمايكو أستيكمني سمي عنجلكمني سمي خعدما أستيكمني عريق غدما كدينكمني إن كم تزولو قويتانا يسوس كريستوس نحن خعب بجزي بساعته نتوم زت أميو تتقموا حواتنا نحتنا بجنزبنا كنحجزهم أو قدنا مهنكون دما تعبينا ميتكسان تمرتي لعله كل جن صبوغ زخون عندك سبعة ثمانية خنمنا صبوغ زخون مخنياتو مالت نتجت أمي نحزن نيتا نيرح الرهي تكبر ممكن نقبر كل ذي تمرنا ميتكسان مالتي بعال قويت أنا مدحيتنا يسوع كريستوس نكون عن برهان لدتو سلام أمتحنا أمتحكم إذا بعال زي ناي سلام ناي رهوا ناي بركة بعالي كبرنا بعلدت مخنيات بمقبار نبرتي كتم أديس أبابا ملختي انكو عبصحكم أم حلالفهم اللو ريتهم من برهان قرماي كم صعبات آخا خبات الله تخاتنا الملس مسانيت مفاقرتنا عبايا نايكرو ጌታችን ኢየሱስ ክርስቶስ የተወለደበት ቀን ነው ወንዲውም ደግሞ እግዚአብሔር አምላክ ልጁን ለኛ ስጦታ አድርጎ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝተወለደሉ ዕለት እዩ ወይ ድማ ጎይታና ንወዱን ኢየሱስ ከመህብቶ ንዓና ንደቂ ሰባት ዝሃበሉ ዕለት እዩ ልደት ማለት ስለዚህ ሰናይ በዓል ምባል ይፈትየ እንኳን ለእግዚአብሔር ለጌታ ለኢየሱስ ክርስቶስ በዓል በሰላም አደረሳችሁ እንኳን ንበዓል ልደት ኢየሱስ ክርስቶስ በሰላም አብጽሕኩም በዓል ሰላም ፍቅሪ ጥዕና ይግበረልና ንቀጽል ዓመት በሰላም ይብጽሕና ምባል ይፈቱ ክርስትና እምነት ተከታዮች እንኳን ለጌታችን ለመድኃኒታችን ለኢየሱስ ክርስቶስ ለልደቱ በዓል ንሰዓብቲ እምነት ክርስትና እንኳን ልደተ ክርስቶስ በሰላም ጥዕና ብጽሕኩም ምባል ይደልየ በዓል በረከትን ጥዕና ንክኸውን ትምኒተዩ ፈጣሪ ምሳና ይሁን ሰናይ በዓል መልካም የገና በዓል ማለት ፈልጋለሁ ለመላው የክርስትና እምነት ተከታዮች ሰናይ በዓል ልደት ምባል ይፈትየ ንመላእ ሰዓብቲ እምነት ክርስትና በዓል ሓጎስን ፍቅርን ንክኾነልና ትምኒተዩ እንኳን ለገና በዓል በሰላም አደረሳችሁ እንኳን በዓል ልደት በሰላም አብጽሕኩም ንመላእ ህዝቢ ኢትዮጵያ እንኳን አብጽሕኩም ምባል ይፈትየ መሳኒት መፋቅርትና حزر ما زين عدكا يغطل بحردار أب بازار بحردار نبعل لدت سريزلهم فريات عدقتي بتمتاتاني واقع زرقبلو مخانو تساتفتي ني تي في قالي سمالهم أبتي بازار مفريت حويسو استفرالي محبرات إنا تساتفو يركبو راهي الفريو ريتو ما تأخخي بالله تخاتل عن الملس يمتدادرون بنفربات علينا أنا هب بمربحية زمحدر إذن مسرح بوتا يتصق ملينيرو منقستي أبزهابن بوتا قنا توري معار مفرج جميريم بازار نفل معواني زوت زلخم كدميوغن بسلكينا نشيط نيرنا غرانتنو تاسغاروش تراكبان براساችን ዘነበር منزور ካብ ዓሳጽ መቲ ተረክብና እናዘርናይና ንሸጥኒርና ሕዝግና በማሕበር ተወዲብና በመስራሕ ንዕዳጋ ባዛር በቕዒና ኣለና እዚ ንጥብሲ ንዱለት ንጉላሽ ዝኸውን ፍርያት ዓሳዩ ንሓደ ኪሎ ካብ 200 ክሳብ 400 ይሽየጥ እዩ ለባዛሩ ዛሬ ዘን የመጣ ነው ቅቤ ዘመተናል ይኸው ኣብዚ ባዛር ጠስሚ ሒዝና ኢና መጺና ንጸጉር ዝኸውን ብመልክዕ ሳሙና ዝተሰርሐለና
ካብዚ ብተወሳኺ ንዝብላዕ ዝኸውን ጠስሚ እውን ኣለናዩ ንሓደ ኪሎ 500 ቅርሺ እዩ ዝሽየጥ የገና በዓል መሰረት በማድረግ በዓል ልደት ምክንያት ብምግባር ልዕሊ 20,000 እንቋቑሖ ሒዝና መፂናና ንሓደ 10 ቅርሺ ኢና ንሸጦም እዚ ባዛር ምስ መፍረይቲ መከፋፈልቲ ቸርቸርትን ዓደግትን ንክንራኸብ ዕድል ፈጢሩልና እዩ ኣብ መወዳእታ ቀንዲ ዜናታት ዝዕለት ከዘኻኽረኩም እየ ቀዳማይ ሚኒስትር ረቢ ኣሕመድ በዓል ልደት ምክንያት ብምግባር መልእኽቲ እንኳ ኣብፅሐኩም ኣመሓላሊፎም ህዝበ ክርስቲያን በዓል ልደት ኢየሱስ ክርስቶስ እንተኽብር ብምትሕግጋዝን ብሓድነትን ክኸውን ከም ዝግባእ ኣቦታት ሃይማኖት ገሊጾም በዓል ልደት ኢየሱስ ክርስቶስ ሃይማኖታዊ ክብርታት ሓልዩ ክበዓል ከም ዝግባእ መምህር ስብከተ ወንጌል ኣባ ተስፋ ማርያም ገብረ ሕይወት ገሊጾም ባርከስ ተመልከቲ ነሰዓት ተዳሉ ዜናታት በዛዚምና ደጊምና ርሑስ በዓል ክኾነልኩም ንምነ ሰላም